السلام علیکم ناظرین، ہم اس وقت موجود ہیں تحصیل جلال پور پیر والا، گلزار مصطفیٰ پارک، اور یہاں پر عید الاضحیٰ کا پہلا دن ہے اور شہری اور دیہی علاقوں سے لوگ آئے ہوئے یہاں پر موجود ہیں۔ ہمارے ساتھ چند دوست موجود ہیں، ہم ان سے جاننا چاہتے ہیں کہ کس طرح یہاں آ کر آپ کو اچھا لگ رہا ہے، انجوائے کر رہے ہیں، سیلیبریٹ کر رہے ہیں، اس حوالے سے آپ کیا کہنا چاہیں گے؟ جی، یہ گلزار مصطفیٰ پارک، بہت اچھا ماحول ہے یہاں پہ، اور میں لاہور سے آیا ہوں تو یہاں سے گزر رہا تھا، بہت نظام اچھا ہے، ہے تو چھوٹا سا پارک، تو یہ ہے کہ بہت خوبصورت نظام بنایا گیا ہے، تو بہت ہی اعلیٰ ترین، تو بہت مزہ آ رہا ہے، انجوائے کر رہے ہیں۔ اچھا، یہاں آپ اپنے دوستوں کے ساتھ یہاں پر آئے ہیں انجوائے کرنے، کس طرح آپ کو لگ رہا ہے، آج عید کا پہلا دن ہے؟ جی، بالکل ایسے ہی ہے، بہت مزہ آ رہا ہے، دوستوں کے ساتھ آئے ہوئے ہیں، تو یہاں پہ ہمارے دوست ہیں، بہت مزہ آ رہا ہے، انجوائے کر رہے ہیں۔ اچھا، ہمارے ساتھ اور دوست بھی موجود ہیں۔ تساں ساکوں اے ݙسو، کیویں تہاکوں لڳدا پئے اتھاں آیا تے انجوائے کرݨ دا کیویں موقع لڳدا پئے عید دا پہلا ݙینہہ؟ ٻہوں اچھا لڳدا پئے موسم۔ موسم وی اچھا ہے، پارک دے وچ ہر عید آندے، عید تے موسم بہترین ہوندے۔ ٹھیک ہے، جیڑھی خوشی ہووے بندہ پارک انجوائے کر سڳدے۔ چھوٹی جئی پارک ہے لیکن بہت خوبصورت ہے جلال پور دی۔ بسم اللہ الرحمن الرحیم، ایاک نعبد و ایاک نستعین۔ پہلی بات تو یہ ہمارے جلال پور کا ایک ہی پارک ہے، تو مطلب عوام کے لیے بہت اچھا پارک ہے، انجوائمنٹ کے لیے، سیر و تفریح کا موقع مل جاتا ہے عوام کو۔ تو ہم نے دیکھا اس کی رینوویشن پہ کام کیا گیا ہے، لیکن ہمارا اور بھی یہی مطالبہ ہے اور ہمارا خیال ہے کہ موجودہ ایم پی اے اور موجودہ ایم این اے اور پارک کی بھی بحالی انہوں نے کی ہے، اس پارک کی طرف اور بھی توجہ دیں گے، عوام کو سیر و تفریح کا موقع دیں گے۔ ہمارے لحاظ جلال پور کی عوام کے لیے یہ پارک بہت ہی نہایت تفریح کے لیے مفید ہے۔ تو جلال پور کی عوام اب تو زیادہ تر رجحان بڑھتا جا رہا ہے نا کہ باہر گھومنے کا، جیسے ملتان، بہاول پور میں پارکس ہیں، پہلے ادھر کوئی نہیں ہوتا تھا، جھولا وغیرہ یا گھومنے کے لیے، اپنا سیر و تفریح کے لیے کوئی چیز بھی موجود نہیں ہوتی تھی، بس گھاس اور بچے کھیل کے چلے جاتے تھے۔ لیکن اب ماشاءاللہ یہ جھولے شولے وغیرہ لگے ہوئے ہیں، تو عوام کو سیر و تفریح کا موقع مل رہا ہے کہ یہ بہت اچھی بات ہے جلال پور کی عوام کے لیے۔ اچھا، آپ نے بات کی ایم پی اے اور ایم این ایز کی۔ یہاں پر دیکھا جائے تو انتظامیہ، جو تحصیل انتظامیہ ہے، وہ دیکھ بھال کرتے ہیں ان کی صفائی کا اور اس طرح کا ماحول آپ کس طرح دیکھیں نا، اب انتظامیہ کو بھی تو اوپر والے کنٹرول کرتے ہیں، ڈی سی او صاحب، اب ملک لال مند کا ہم نے سنا ہے، وہ آتے ہیں، تحصیل کا چکر لگاتے ہیں۔ تو گلستان فاطمہ جناح پارک تھا، انہوں نے مطلب پہلے پرانا پارک تھا تو خستہ حالی کا شکار تھا، تو انہوں نے ایکشن لیا ہے اور پارک پر اب ماشاءاللہ کام ہو رہا ہے۔ تو اور ادھر بھی ہے سفاری پارک، ڈگری کالج کے سامنے۔ ہمارا یہی مطالبہ ہے کہ جلد از جلد جتنا بھی ہو سکے وہ بھی، اگر وہ پارک بن جاتا ہے تو جلال پور کی عوام کے لیے بہت تفریح، اور اس کے بعد بہت سے مواقع فراہم ہوتے ہیں، روزگار کے مواقع۔ اب جیسا کہ آپ دیکھ رہے ہیں یہ جھولے لگے ہوئے ہیں، تو ان کے عوام کے آنے کی وجہ سے ان کے روزگار کے مواقع بن رہے ہیں، اس کے بعد عوام کو سیر و تفریح کا موقع مل رہا ہے۔ اگر عوام آتی ہے تو ان سیر و تفریح کرنے کے لیے تو یہ جھولے وغیرہ بچوں کے لیے، یہ چھوٹے چھوٹے بچے انجوائے کرتے ہیں، تو اس کے بعد ان کا بھی روزگار بنتا ہے اور بچے بھی ماشاءاللہ انجوائے کر لیتے ہیں۔ تو ساتھ ہی ہے، ایک ہی شہر ہے، تو مسئلہ بھی نہیں ہوتا رات کو چلنے کا۔ تو میرا تو یہی مطالبہ بھی ہے، اور بلکہ ہم سب کا مطالبہ ہے کہ اس کی بحالی پہ اور بھی زیادہ کام، مواقع فراہم کیے جائیں، اس کی خصوصاً دیکھ بھال کی جائے تاکہ عوام کو اس سے بھی بہتر مواقع مل سکیں۔ اچھا، کوئی بھی ایونٹ ہو، چاہے اگست کا ہو یا عید ہو، پچھلی عید بھی گزری ہے، جلال پور کے شہریوں کو کیا پیغام دینا چاہیں گے اس حوالے سے؟ اس حوالے سے یہی پیغام دینا چاہیں گے کہ میں نے تو زیادہ تر دیکھا ہے کہ جب بھی عید ہو، جشن بہاراں ہو، میلہ ہو، تو دو جگہوں پہ رش ہوتا ہے۔ جلال پور کے پارک میں سب سے زیادہ رش ہوتا ہے باقی مقامات کی نسبت۔ اب تھوڑا رجحان بڑھ گیا ہے انٹرچینج والی سائیڈ پہ۔ تو جلال پور کی عوام سے یہی مطالبہ ہے کہ ان کے ساتھ کوپریٹ کریں، انتظامیہ کے ساتھ کوپریٹ کریں، جتنا ہو سکے۔ آپ کے شہر کے انتظامیہ ہے تو لڑائی جھگڑا نہ کریں، جیسے کہ آج کل لڑکے بنے ہوئے ہیں، 10، 12 اکٹھے ہو جاتے ہیں تو ایک دو پہ لڑائی کر دیتے ہیں، تو اس سے شہر کا نام بھی بدنام ہوتا ہے، انتظامیہ بھی پریشان ہوتی ہے۔ تو کوئی بھی مسئلہ ہے، آپ کے پاس پولیس ہے، آپ کے پاس انتظامیہ ہے، آپ ان کو جا کے کریں شکایت، وہ ایکشن لیں گے۔ اگر وہ ایکشن نہیں لیتے تو پھر آپ 15 کا آپشن ہے آپ کے پاس۔ تو جتنا بھی ہو سکے اس چیز کو سیر و تفریح کی حد تک رکھیں، اس کو ذاتی تنازعات میں نہ بدلیں، کیونکہ آج کا دور نہیں ہے کہ ذاتی تنازعات میں بدل لیتے ہیں، ایک گالی دینے پہ لڑکے مار دیتے ہیں۔ تو جتنا بھی ہو سکے اپنے شہر کو زیادہ پرائیورٹی دیں دوسرے شہروں کی نسبت، بس جتنا بھی ہو سکے کوآپریٹ کریں ان کے ساتھ۔ دوستی کا حق دل سے ادا کریں گے، تجھے نہ کبھی دل سے جدا کریں گے۔ یہ وعدہ رہا دوست، تم تھوڑی سی وفا کرو، ہم وفا کی انتہا کریں گے۔ اے کہ تیݙی زلف سیاہ میکوں کرے تباہ، ایہا زلف کٹا نہ تاں میں مرداں۔ واہ۔ تیݙی پتلی کمر کرے دل تے اثر، ایہا ٹور وٹا نہ تاں میں مرداں۔ واہ، عید دا جشن، واہ۔ تیݙی شوخ نظر کرے زخمی جگر، تیݙی شوخ نظر کرے زخمی جگر، ایہو چہرہ چھپا نہ تاں میں مرداں۔ تیݙے نال ہمیشہ غیر ٻہندن، ایہے غیر ہٹا نہ تاں میں مرداں۔ کمال، تاڑی، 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 تاڑی مارو۔ اچھا، ٻیا کوئی سݨا ݙیو عوام کوں، تاکہ اتھاں عید دا جیڑھا ہے، عید کوں سیلیبریٹ کریندے ودن، خوش تھی تے آئی ودی ہے اتھاں عوام۔ اݙوں بجلی وی چلی ڳئی ہے، بجلی چلی ڳئی ہے، کوئی ایہو جہیں روشنی ٻالو کہ ٻیا کیا والے خوش تھی ونڄن۔ تیݙے ہونٹھ بریٹا پسٹل ہن، جے مسکیں بلٹ چھکیج ویندے۔ میگزین جو ہن چن اکھیں تیݙیاں وچ گولیاں کجل بھریج ویندے۔ ہے روند بریٹا بدن تیݙا، ہے روند بریٹا بدن تیݙا، جینکوں لڳدے جگر چیریج ویندے۔ تیݙا چہرہ حمزہ ڈاکو ہے، نواں عاشق روز لٹیج ویندے۔ واہ، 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 واہ۔ اے سال وی تساں اتھاں آئے ہاوے اور لانگ نیوز تے شعر و شاعری سݨائی ہاوے۔ ایں پھیری کیا سݨیندے پئے وے؟ شعر و شاعری۔ ہاں، سݨاؤ، خوش تھی تے عوام کوں خوش کر۔ اساں اڄڑے یار مقدراں دے، میں حیران نصیب دا حال نہ پچھ۔ توں شاکر آپ سیاݨا ہیں، ساݙا چہرہ پڑھ حالات نہ پچھ۔ واہ، کمال، کمال۔ سݨاؤ ٻیا۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھاں توں اٹھی ٻانہہ تے ول آ، جیکر تے ٻانہہ تے نندر نہ آوے تاں ٻانہہ کوں بھا لا ہاں تے ول آ۔ واہ۔ تیݙی اکھ دی کشش مریندی اے، باقی ساݙا ذہن کمینہ نی۔ تیݙے شہر تیکوں ݙیکھݨ آنے، تیݙا شہر کوئی مدینہ نی۔ واہ، واہ، واہ۔ تیݙا شہر کوئی مدینہ نہیں۔ لگا کر عشق بازی سنا ہے روٹھ بیٹھے ہو مرشد، مت کرو محبت مار ڈالے گی، ابھی تم پھول جیسے ہو۔ ہاں، ابھی تم پھول جیسے ہو۔ اڳوں۔ ملیر، تیکوں پتہ ہی ساکوں مارݨ والے کون ہن۔ سݨ سنگتی، ݙو ترے غیر ہن، پنج ست یار ہن۔ جسے ملیر، منافقا کنی کر، سرائیکیاں کنوں بچ تے رہ۔ السلام علیکم، سب توں پہلے ساریاں کوں، جتنی وی پاکستان دے مسلمان ہن، ساریاں کوں میری طرفوں عید مبارک تھی ڳئی۔ تے اللہ پاک ہر مسلمان دی جتنی وی ٹینشناں ہن، ساریاں دور کرے تے اللہ پاک ہر مسلمان دی ہر نیک خواہش پوری کرے۔ تے اڄ میں اتھاں آیاں تے ماء دے بارے ہک شعر عرض کریساں، اگر بھائی کوں چنڳا لڳے تاں مہربانی، بھرا کھڑے وے داد ݙیوے۔ کہ پردیس آلیو اولاد نوں لوڑ کریندیاں ہن، بھاویں چکیاں پیہوݨ ماواں۔ تے شامی پتر انمول نہ گھر اپڑے، ساری رات تلیوݨ ماواں۔ تے اللہ پاک وقاری ناراض ہوندا ہے، جے ناراض کریوݨ ماواں، او ماواں مرݨ تاں دنیا ہی مک ویندی، شالا ہر دیاں جیوݨ ماواں۔ اچھا، ٻہوں اچھا ماشاءاللہ شعر تساں پڑھے اور ماء دی شان اچ پڑھے۔ جی۔ تے داد ݙیندے سے تہاکوں۔ تیری جھوٹی محبت توں رڄ پڄ ڳیاں، تیرے مٹھڑے ٻلارے دی کوئی لوڑ نئیں۔ جڳ تے اللہ سوا کوئی کسے دا وی نئیں، تیرے وقتی سہارے دی کوئی لوڑ نئیں۔ اپݨی زندگی توں وقاری، اپݨی زندگی توں واراں، تیرے کئی محل، تیݙے اچے چوبارے دی کوئی لوڑ نئیں۔ دوستاں ہݨ میں اپݨا سڄݨ آپ ہاں، تیرے سانگے ادارے دی کوئی لوڑ نئیں۔ تیرے در دی سلامی دے حفظے دے وچ اکھیں ویکھی ہے جیڑھی قیامت نہ پچھ، روز محشر توں ودھ کے سماں ویکھیا ہے، ݙینہہ ݙساوݨ دے قابل نظامت نہ پچھ۔ اس ݙیہاڑے نوں وقاری، اس ݙیہاڑے نوں دل نال کر کے صلاح، میں محبت دا منظر گرا چھوڑیا ہے، بݨ کے صبر و تحمل دی ہا پیشوا، دوستی دا جنازہ پڑھا چھوڑیا ہے۔ اپݨے ہتھیں میں غیرت دے جرنیل کوں تیری یاداں دا لشکر مرا چھوڑیا ہے، گزرے ویلے دا نقشہ مٹا چھوڑیا ہے، تینوں بھلا چھوڑیا ہے، ہݨ بھلا چھوڑیا ہے، بس بھلا چھوڑیا ہے۔ اور درد کوئی نہ کسی تے بھروسہ کرے، کر کے اعلان دنیا نوں دسدا پیاں، تیرے جیہے بے ضمیراں توں جند چھٹ ڳئی، میں تاں اللہ وسایا ہے تے وسدا پیاں۔ اے رات ہے تے رات دے بارے ہک شعر تھی ونڄے، بھائی دی جان عید دا موقع ہے کہ ادھ رات کوں یار اندھارے وچ جیڑھا روندا ہا او مر ڳئے ہݨ۔ تیݙے ناں دی تسبیح پڑھ پڑھ کے نت لوندا ہا او مر ڳئے ہݨ۔ تیکوں یار منیجے پیریں تے ڈھائے پوندا ہا او مر ڳئے ہݨ۔ اونکوں آکھیں وقاری یار تیݙا ہک ہوندا ہا او مر ڳئے ہݨ۔ ٻیا سݨاؤ سئیں، ٻیا حکم۔ کہ ݙسائے کہ انج کدی نہیں ہویا دنیا تے، جیویں حال سنگت دا تئیں کیتا ہے۔ تے راہگیر مسافر پچھدے ہن، ایݙا ظلم غریب تے کئیں کیتا ہے؟ تے اوندا ناں وی وقاری، تے اوندا ناں وی ݙسݨ دی اجر نہیں۔ وقاری احسان غلام تے جئیں کیتا ہے، اوئے مسکین دا امن تباہ کر کے، چلو آکھ تاں سہی چا میں کیتا ہے۔ عرض کیتے کہ میں پچھداں ہک ہک بندے توں، بس اپݨے آپ اچ غائب وداں۔ میکوں پیار تیݙے دی لوڑ نہیں، وݙی چس اچ اڄ کل صاحب وداں۔ تیݙے پیار اچ میں تے عیب لڳن، تیݙے پیار اچ میں تے عیب لڳن، ہݨ پیار کوں سمجھی عیب وداں۔ بس فاخر پیار دی ڳالھ نہ کر، تھیا پیار توں توبہ تائب وداں۔ حیاتی ہوئی۔ کڈھ مار، کڈھ مار۔ کہ ساری زندگی وچ ہک یار بݨایا ہم۔ کہ ساری زندگی وچ ہک یار بݨایا ہم، ٻہوں سوہݨا بے مثال بݨایا ہم۔ اڄ او وی غیراں نال رل بختو بھونکدا ڳے، جیکوں ٻہہ تے نال کھوایا ہم۔ کہ سوچاں دے وچ جھلا ہوندا ہے، کہ سوچاں دے وچ جھلا ہوندا ہے، جد انسان اکلا ہوندا ہے۔ کوئی نہیں کاوش درد ونڈاوندا، ݙکھیاں دا بس اللہ ہوندا ہے۔ کہ نہیں نہیں ہو ڳئے ہن پر میں نہ آہدا، زندگی دے ختم سواد ہو ڳئے۔ کہ نہیں نہیں ہو ڳئے ہن پر میں نہ آہدا، زندگی دے ختم سواد ہو ڳئے۔ وݙے جگرے آلے انج نہیں آہدے، ہے کے بݨسی برباد ہو ڳئے۔ ہر پاسے او سیفی داد آندی، اساں انج دے قابل داد ہو ڳئے۔ ٻیلی انج دا سبق سکھا ڳئے ہن، شاگرد ہاسے استاد ہو ڳئے۔ پکا عشق اچ کٹیا ہویا ہے بابا، تیرے بعد نہ دھارا ہے، تیرے بعد کالی کھوئی ہے، بس۔ کالی کھوئی ہے۔ کہ آکھیس موت دا آوازہ تھی ڳئے، زخم ای دل دا تازہ تھی ڳئے، کہیں جو آکھے ونڄ منہ ݙیکھا، آکھیس یار جنازہ تھی ڳئے۔ بھرا علی کھنڈ سئیں دی نذر شعر ہے کہ وقاری میں تاں پیار دوبارہ نہیں کرنا، پہلے پیار توں گھاٹے چائی ٻیٹھاں۔ تے ہمدرد جو ہم تیں درد ملن، ہر سڄݨ کوں میں ازمائی ٻیٹھاں۔ تے اتھے کہیں تے وتݨ مناسب نہیں، میں دل دا تاج ولائی ٻیٹھاں۔ او اسحاق امتیاز دے چکراں اچ میں گھر اپݨا لٹوائی ٻیٹھاں۔ ارے تیݙا جݙݨ ضمیر ہی مر ڳیا ہے، اساں تینوں سمجھا کے کی کرنا ہے؟ او تینوں لالچ انھیاں کر چھڈیا ہے، وعدے یار ݙیوا کے کی کرنا ہے؟ تے جݙاں تائیں پلے حاتم چھڈیا ککھ نہیں، ڳل مڑ دہرا کے کی کرنا ہے؟ او کیڑھا تائیں سانوں مرہماں لاوݨیاں ہن، تینوں زخم وکھا کے کی کرنا ہے؟ زخم وی بڑے پراݨے ہن۔ اچھا، ساݙے نال ولا دوست جوڑن ہک دفعہ۔ کہ ہک لوگ سیاݨے مل ڳئے ہن، اساں بھولے بھالے یاد نی آئے۔ کہ ہک لوگ سیاݨے مل ڳئے ہن، اساں بھولے بھالے یاد نی آئے۔ اوں سوہݨے جانی ڳول گھدن، اساں کوجھے کالے یاد نی آئے۔ کہ ساݙی محنت کھاوݨ والیاں کوں ساݙے ہتھ دے چھالے یاد نی آئے۔ اوکوں شہر دے بنگلے بھا ڳئے ہن، اساں جھوپڑیاں آلے یاد نی آئے۔ وقاری، اے جائز تاں نہیں، او شالا جند جیویں۔ ہوویں میں مسکین تے شور ہووݨ، بے جرم ابرار سزائیں بھوڳن، قاتل تے مجرم ہور ہوون، ݙوہاں سٹ گھت، نہ رعیت مرا، وقاری بندے او ٻدھوا جیڑھے چور ہوون۔ اوئے بدنام جہان تے میں ہوواں، اتوں سڄݨ جناب دے ہور ہوون۔ سوتر پردیسی لوکاں کتھاں آ سڳدے ہیں، میݙے وطن وسیب دے لوکیں کوں میݙے ڈھیر سلام دعا بھیڄیں۔ ہا آکھی آہدا ہا نمی آ سڳدا، مجبوریاں کول سݨوا چھوڑیں۔ میݙی مونجھ دا شہزاد حال پچھن، میݙے طرفوں نیر وہا ݙیویں۔ اڳے حامد بھرا دی نذر شعر ہے۔ اڳے چندر لاہندا جو ہا میں لہایا جو نہیں، او منیندا جو ہا میں منایا جو نہیں۔ بھل کے آیا ودے میݙی وستی دے وچ، میݙی وستی ہے کہیں ݙسایا جو نہیں۔ ونڄ سچیسی تاں سہی کل دی محفل دے وچ، باقی سارے الائے میں الایا جو نہیں۔ تہوں تاں کھلدا ٻیٹھے، تہوں تاں حامد کھلدا ٻیٹھے اس مبارک دے وچ، اینکوں جانی کہیں رت روایا جو نہیں۔ جیویں میکوں بھلا چھوڑئی تیکوں میں وی بھلا ݙیساں۔ تیݙی خاطر میں پاڳل نی جو خود کوں خود سزا ݙیساں۔ وے میں کیا ہاں کیا مدعا رکھداں تیکوں ہک ݙینہہ ݙکھا ݙیساں۔ میں خود غرضی دا منکر ہاں تیݙے نقشے مٹا ݙیساں۔ وے جݙاں جیکوں میں یاد آساں ہنجوں رت دیاں روا ݙیساں۔ اتھاں جیڑھا ہے بجلی دا نظام درہم برہم ہے، گلزار مصطفیٰ پارک اچ ریکارڈنگ واسطے مسئلہ بݨدا پئے، تاں اساں جیڑھا ہے بس انہاں دا شعر سݨ تے پروگرام اختتام پذیر کریندے پئے سے۔ تے سݨاؤ سائیں۔ بخش دیتا ہے خدا ان کو جن کی قسمت خراب ہوتی ہے، بخش دیتا ہے خدا ان کو جن کی قسمت خراب ہوتی ہے، وہ ہرگز نہیں بخشے جاتے جن کی نیت خراب ہوتی ہے۔ ناظرین، امید کریندے سے کہ اے ساݙا پروگرام جیڑھا ہے عید سپیشل، عید الاضحیٰ دا پہلا ݙینہہ، گلزار مصطفیٰ پارک جلال پور پیر والے، تہاکوں ضرور پسند آسی۔ ساکوں۔